السلام عليڪم ناظرين، اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز، مان آهيان خديجه فاطمه. نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي. ناظرين، سجاول کان سليم ملاح جي رپورٽ موجب پي ٽي آء جي مرڪزي ويلفيئر جي اڳواڻ ايڊووڪيٽ ذيشان علي خواجه جو چوڻ آهي ته جاتي شهر جي بجلي هاڻي انشاء الله بهترين نموني هلندي. ان کان علاوه پوري ضلعي سجاول جي لاء بجلي جي زبون پول، تارن، سڙيل ٽرانسفارمر توڙي هر عوامي ڀلائي لاء منهنجي ڪوشش جاري آهي. جاتي کان پوء سجاول شهر توڙي ٻين شهرن ۾ ٻهراڙين جي ڳوٺن ۾ اهڙيون سهولتون ڏياري وينديون. آئون شڪر گذار آهيان پارٽي جي قيادت جي توڙي وزيراعظم عمران خان توڙي پي ٽي آء جي قيادت جو هنن سنڌ جي ٻين مسئلن سان گڏ سجاول جي مسئلن تي نوٽيس وٺي رڳو اعلان نه عملي ڪم ڪيا. انشاء الله ضلعي سجاول ۾ مرڪزي حڪومت بي مثال ترقياتي ڪم ڪرائڻ لاء وسان نه گهٽائيندي.